بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ التکاثر ءِ باروا گوشاں کہ اے وشیں قرآن ءِ آخری سپارہ ءِ سورتیں۔ سورۃ التکاثر۔ بازینے یقیناً شمارا یادیں بی کہ کجام سورتیں، یعنی کہ سورۃ التکاثر مکیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم۔ اے سورتیں۔ ایشی ءِ ہشت آیاتاں، یک رکوعے۔ تو تکاثر ءِ معنی چی ایں؟ تکاثر ءِ معنی ءَ غور سرا گوش بدارے۔ ایشی ءِ بچہ لفظ اے ہستیں کثرت، کثرت وس عربی زبان لفظے۔ تو تکاثر تفاعل ءِ وزن سرا ایں۔ یعنی تو بہرحال عربی گرامر ءَ من شمے نیمگا اے تشریح نہ کناں۔ تو تکاثر گوشاں کہ یک دگری ءِ گیش بیگ ءِ حرص ءِ حاصل کنگ ءِ واسطہ۔ تکاثر یا اشی ترجمہ اشیں، یک دگری ءِ گیش بیگ ءِ حرص، یک دگری ءَ چہ گیش بیگ۔ تکاثر معنی یک دگری ءَ چہ گیش بیگ، اے استیں لفظی معنی تکاثر ءِ۔ تو آیات ءَ ما مکمل واناں، مفہومی ترجمہ کنانی، انشاءاللہ شما زیادہ سرپد بیتے۔ تو ہور، اشی ما ہور، یعنی کہ دیما دو آیت مکمل بیتیں، تو آیتاں و دو آیت چہ رند انشاءاللہ شمارا سورت ءِ شان نزول بھی گوشاں کہ سورت چی واسطہ اتکا، و شمے زیادہ سمجھائے گا لگی۔ الہاکم التکاثر، چی ترجمہ اشیں کہ شمارا یک دگری ءِ گیش بیگ ءِ حرص ءِ حاصل کنگا غفلت ءَ چگل داتا۔ یک ترجمہ ءِ تو اے بھی صحیح ایں۔ دومی ترجمہ کہ یک دگری ءِ گیش بیگ ءِ حاصل کنگ ءِ حرص ءَ شمارا ہلاکت کتا۔ یعنی کہ مطلب آسان الفاظ اشیں کہ یک دگری ءَ چہ زیادہ بیگ، من جو استیں، مثال شمارا دیاں کہ ہو منی جو استیں قوم راج شتریں، من جو استیں زیادہ طاقتوراں، منی جو استیں تعداد زیادہ ایں، مال اعتبارا، قوم تعداد اعتبارا، خاندان اعتبارا من زیادہ آں شمارا چے۔ تو ہمے حرصا، ہمے تفاخرا، ہمے فخرا، ہمے تکبرا اللہ رب العزت گوشگیں کہ شمارا آخرتا چے بالکل غفلت کتا۔ آخرت باروا شما بالکل بے حال بیتگے۔ ہمے دنیا ءِ حرص ءِ لالچا، ہمے دنیا ءِ جو استیں یک دگری ءَ چہ گیش بیگ ءِ، مال ءِ اعتبار ءَ شر، جاگیردار ءِ اعتبار ءَ شر، قوم ءِ تعداد ءِ اعتبار ءَ شر، شما جو استیں بالکل غفلت ءَ جو استیں، یعنی کہ توکا اتے آخرت بالکل بے حال کتا۔ اے آیت ءِ جو استیں آیت نمبر پہلا ءِ جو استیں مفہومی ترجمہ ایں۔ حتی زرتم المقابر، داں کہ شما جو استیں قبرستان ءَ شتے۔ یعنی کہ اشی مطلب اشیں، یا تو شما مرتے روتے قبر تا، یعنی کہ قبر ءَ روتے، اوڑا شمارا خبر کپی کہ حقیقت حال چی ایں۔ نی اشی شان نزول ءَ بسمجھے، پدا جو استیں دوئیں آیات جو میں زیادہ سمجھا کایاں۔ اشی شان نزول باروا کہتے ہیں، آیت شان گوشاں نزول، یعنی کہ اے وشیں قرآن ءِ اے سورت چی واسطہ نازل کیتا۔ اے پیم بیت کہ عربانی دو مردم اتاں، دوئیں الگ الگ قبیلہ ئیگ اتاں۔ یکی ءَ گو کہ بی مئے خاندان ءَ، مئے قوم ءَ اکا جو استیں مزنیں مزنیں بہادر، مزنیں مزنیں عقلمند سردار بیتگاں۔ دومی ءَ گو اے پیم نئیں، بلکہ مئے قوم ءِ راج ءِ تہا باز مزنیں مزنیں جاگیردار، باز مزنیں مزنیں سردار زیادہ بیتگاں۔ آیانی اکا زمین بیتا، اکا جو استیں اشتر بیتگاں، اکا گوک بیتگاں، اکا پس و گرانڈ بیتگاں۔ تو ہمے پیم یک دگری ءَ گوں جو استیں فخر کنگا لگتاں۔ تو دومی ءَ گوشت کہ بریں بچاریں قبرستان ءَ، من شمارا پیش داراں قبرستان ءَ چے اندازہ بیتیں کہ فلاں جو استیں قبر ءَ بچار، فلاں قبر ءَ بچار، اے مئے مردم بیتا، اے مردم بیتا، اکا جو استیں سردارے بیتا، اکا زمین بیتگی، اکا جو استیں گرانڈ، یعنی کہ گرانڈ، پس، گوک یا اشتر بیتگنتی۔ تو ہمے پیم یک دگری ءَ چے فخر کنگ، یک دگری ءَ چے جو استیں، یعنی کہ گیش بیگے، گیشتر بیگے جو استیں فخر کتے۔ تو یک دگری یعنی کہ برتے، برتا، یعنی کہ یک دگری گوشتے کہ بریں قبرستان ءَ ما شمارا پیش داریں کہ قبرستان ءَ فلاں مردگا بچار، فلاں سردارا بچار، مئے قومے بیتا، مئے راجے بیتا۔ یک تو مطلب ہمشیں۔ دومی مطلب اشی ایں، اللہ رب العزت گوشگیں، الہاکم التکاثر حتی زرتم المقابر، یک دگری گیشتر بیگے فخر کنگا، یک دگری گیشتر بیگے حرصا، لالچا شمارا جو استیں برباد کتا، شما غفلت تہا یا آخرت بالکل شمارا خیال ہی نیتیں کہ شمارا یک نہ یک روچے دنیا چے روگی ایں، شمارا اے بالکل خبر ہی نہ نا، حتی زرتم المقابر، ہما وہدی کہ دانکہ شما جو استیں قبرستانا روتے، مرتے، گڑا شمارا قبر کپی۔ دیما اللہ رب العزت گوشگیں، کلا سوف تعلمون، ہچبر اے پیم نینا کہ عنقریب شمارا جو استیں قبر کپی، ثم کلا سوف تعلمون، کہ پدا شمارا ضرور قبر کپی۔ کلا لو تعلمون علم الیقین، ہاں، اگر شمارا قبر کپتینے، یعنی کہ یقینی علم حاصل بیتینے شما، اے یعنی کہ شما وتی چماں گوں اگر دوزخ دنیایا بدیتینے، شما وڑا یقین کتگا، کلا لو تعلمون علم الیقین، وڑا شما یقین کتگا، یعنی کہ شما بالکل جو استیں غفلت تہا، لترون الجحیم، عنقریب شما جو استیں ضرور پہ ضرور، یعنی کہ جحیم جہنما گندتے۔ ثم لترونها عین الیقین، پدا اشیا ضرور بہ ضرور، یعنی کہ عین الیقین چے حقیقی چماں گوں شما جہنما گندتے، یعنی کہ من شمارا چارگایاں، شما جو استیں منا چارگتے، ہمے چماں گوں اللہ رب العزت گوشیں کہ شما جہنما ضرور جو استیں گندتے۔ ثم لتسألن یومئذ عن النعیم، پدا شمارا ضرور بہ ضرور ہما روچی اے نعمتانی باروا جو استیں جست بیتیں۔ یعنی کہ اللہ رب العزت ءَ دنیا ءِ تہا شما عیش و عشرت ءِ تہا اتے، خوب آرام ءِ تہا اتے، شریں سواری ءَ شما سوار اتے، شریں لوگاں نشتگ اتا، دو سئے ٹیما شمارا ٹک ٹاک جو استیں ورگ ملگیں، شمارا جو استیں اللہ رب العزت ءَ انعام داتا۔ پدا ہم اے انعامتاں گوں، اے انعامے باروا اللہ رب العزت گوشگیں کہ شمارا ضرور بہ ضرور جو استیں جست بیتیں، آیا کہ اللہ رب العزت ءَ شمارا جو استیں انعام داتا، اے نعمت داتا، آیا کہ شما اللہ یعنی کہ حق ادا کتا یا نہ کتا غریبانی۔ تو بہرحال اے آیات یعنی کہ سورۃ التکاثر بیت، اے مفہومی مختصر جو استیں تشریح۔ تو ادا چے مارا شمارا چے خبر کپی، مارا شمارا چے سبق ملی، یعنی کہ اللہ رب العزت اے سورت تہا گوشگیں کہ انسانا ہرچ نعمتے ملتا، آیانی سرا مردم جو استیں تکبر مکاں، اے پیم مگوشی کہ ہو ہو من وت محنت کتا، منی وتی عقلے کمایاں، اگرچہ زباناں چے نگوشی، بلے دل تہا ہمے خیال آئیگا لگی کہ فخر کنگا لگی وتی برات سرا، وتی حقیقی برات سرا بھی، وتی مسلمان برات سرا بھی کہ منی و جو استیں روب زیادہ بی بی، من جو استیں دیما، منا دیما چے مودی، اے کستریں لہذا منا چے دیما جو استیں ودگ بالکل مودی۔ اگر دیما چے ودی من پشتا اٹاں، مردم اشیا جو استیں ویلیو دیگا لگاں، مردم جو استیں اشیا چارگا لگاں، تو ہرچ پیمیں بغض انگوں، عناد انگوں، حسد انگوں، آئیا جو استیں کردار کشی کنگے کوشش کنتیں۔ بالکل غفلت تہا ہیں، اے پیم سوچی نہ کہ منا یک روچے جو استیں مرگی ایں، روگی ایں۔ اللہ رب العزت ہمے پیمیں مردماں گوشگیں کہ شما بالکل یک دگری گیشتر بیگا، یک دگری سرا یعنی کہ حاوی بیگا، شما بالکل آخرت چے غفلت تہا ہے، بالکل، بالکل یعنی کہ شما بالکل آخرت بے حال کتا۔ تو لہذا مردم اے پیم بسوچی، اگر جو استیں، اگر آ دیما روتیں ہما برا یاد بکنے، یک کافری چے گوشتا، ابو لہب چے گوشتگی کہ گوشتگی کہ اگر محمد صلی اللہ علیہ وسلم غالب کہتیں حکمران، شمے ہی فائدہ ہیں، شمے ہی جو استیں قومے گیں، شمے ہی راجے گیں۔ تو بہرحال اے سورت باز مزنیں فضیلت اور اہمیت بھی استیں۔ انچو کہ دو حدیثاں ما مکس کنا شمارا گوشاں کہ واجہ صلی اللہ علیہ وسلم یک رندے صحابہ گوشتاں، چے گوشتنتی؟ گوشتنتی، اے مسلماناں، شمارا چہ کئے جو استیں یک روچے 1000 آیات ونت کنتیں؟ تو صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین حیران بیتاں۔ گوشتے، اے اللہ ءِ رسول، یا رسول اللہ، کہ مارا اکا طاقت نیستیں کہ ما روچے 1000 آیتانی جو استیں تلاوت بکنیں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ گوش بدارے، سورۃ التکاثر 1000 آیت برابریں، یعنی کہ یک مردمے سورۃ التکاثر وانی تو آئی 1000 آیتانی ثواب ملی۔ تو ادا چہ مارا شمارا خبر کپت، کسانیں سورتے، ہشت آیت انتی، الہاکم التکاثر، ایشیا بایدیں ہر کسی یاد نینا، مردم زبانی یاد بکنتی۔ وتی گونڈواں چکاں سورۃ التکاثرا زبانی یاد بکنائینے۔ مردم قبرستانا بھی روتیں، بایدیں اے سورتا بوانی اور ہمے دعایا بلوٹی، اے اللہ، مرچے ونتا، اے منی دنیا ءَ چہ منی عزیزاں، اقارباں، منی مات پتاں، بلکاں، چکاں دنیا ءَ چہ شتگاں، اے اللہ، اے ثواب ایشی فلانیا بھی ملی۔ تو بہرحال اے سورت کمپلیٹ بیت، مکمل بیت۔ مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔